stoichiométrie. ما خلصنا كتاب الهيدروجين. Ok, yalla, on va commencer. Alors, pour le carbone, lorsqu'il y a formation de dioxyde de carbone, ceci indique la présence de carbone. Comment on a fait le calcul stoichiométrique, c'est-à-dire l'analyse quantitative, en travaillant sur la réaction C plus O2 dans CO2. Faire attention à propos de calcul. Deuxièmement, on a travaillé sur l'analyse qualitative d'hydrogène. On a dit qu'il y a formation d'eau. Alors, si on a d'acide sulfurique ou de sulfate de cuivre et le volume ou la masse de sulfate de cuivre ou de l'acide sulfurique augmente, ceci indique qu'il y a absorption de l'eau, donc il y a hydrogène. Comment on fait l'analyse quantitative? En utilisant la relation H2 plus demi O2 donne H2O. Et on a expliqué la dernière fois comment on fait le calcul stoichiométrique pour arriver à trouver le pourcentage en masse de l'hydrogène. Y a-t-il de questions? Non. Yalla, continuez à écrire ça pour continuer. يا أهلا وسهلا، اكتمل النصاب. حسين وياسمينة بعد استاذ ما شرحنا شيء زياده. J'ai répété l'analyse quantitative du carbone et maintenant c'est l'analyse quantitative de l'hydrogène. Alors vous pouvez continuer à écrire l'analyse quantitative de l'hydrogène. La dernière fois, on a arrivé jusqu'à cette page. Yalla. Ça va, Esther? Oui. Yalla, on continue. بالنسبة إلي Les autres. اللي بعده ما كاتب شيء بيعمل سكرين شوت بيجي بيكتبهم بعدين، ما عليه. Analyse qualitative de l'oxygène. L'analyse qualitative, ce n'est pas demandé pour l'oxygène. Toujours, si on a n'importe quel composé, alors pour savoir s'il contient d'oxygène ou non, on fait la somme de pourcentage. Alors, si la somme de pourcentage c'est égal à 100, on dit qu'il y a quoi? Qu'il n'y a pas d'oxygène. Si la somme de pourcentage est inférieure à 100, alors le pourcentage restant, c'est pour l'oxygène. واضح؟ فإذا بالنسبة للاستيمation de l'oxygène, vous pouvez écrire seulement l'analyse quantitative. C'est pourquoi c'est impossible
de calculer le pourcentage en masse, car toujours lorsqu'on a fait brûler le composé, on utilise le dioxygène de l'air. Pour cela, on ne peut pas faire un calcul quantitatif. ايه Alors, on fait la somme des pourcentages. Si la somme est égale à 100, il n'y a pas d'oxygène. Si plus petit que 100, le pourcentage restant, c'est pour l'oxygène. استاذ سؤال لو ما ايه قلت استاذ. لكم تعملوا بريباراسيون للاناليز اليمنتير وتعملوا انتم باوربوينت شو كنتوا عم بتحسوا هلا انا عم بشرح لكم الدرس؟ شو ما كناش رح نفهم، عارفينهم يعني هلا يا استاذ. يعني صح كان الهدف استاذ انه نحن ناخذ فكره عنهم، لان لو ما عملنا هيك كنت انا بوادي وانتم بوادي، لانه هودي المعلومات والكالكول ستوكيومتريك لو ما تقروهن قبل كان بدهم ياخذوا معنا كثير وقت، فكثير اختصرنا وقت بهالعمليه عشان نخلص هالاسبوع الريفيزيون من الكلاس 9 والكلاس 11، عشان الاسبوع الجاي استاذ نبلش باول شابيتر بالاورجانيك كلاس 12. ما فيهم شيء استاذ، حتشوفوا بتعرفوا كل المعلومات، بنزيد شوي بنطلع شوي بننزل شوي، يعني بالنسبه لكم حتكون الامور سهله ان شاء الله. Il nous reste à expliquer l'estimation de l'azote et l'estimation des halogènes. Pour le soufre, ce n'est pas demandé، ما عندنا شغل بالصفر هيدي السنة، فما في داعي نشتغل عليها. استاذ الحصتين ورا بعض ولا مفصولين؟ Quand vous voulez. مشي بليز ورا بعض، كل ما خلصنا ابكر كل ما احسن، عشان عندي شغله بعد الحصه. انا مش انا بقترح هيدا الشيء، انتم بتقرروا à la fin de la période. يلا. C'est fini؟ اه يا استاذ. لا يا استاذ، يلا كفو. استاذ وفاء بحسك دايما مستعجل. والله دايما مستعجل، بس انه بحس اعطيتكم الوقت الكافي لحتى تنقلوا، تلميذنا عم بينقل مباشره، بحس استاذ بانس خلص. يلا. لما بس تخلص اعطيني خبر استاذ. ماشي. ماشي الحال. عال. يلا. Estimation d'azote, de soufre et d'un halogène. L'expérience de la méthode de sodium. فينا نستعمل استاذ méthode de sodium pour savoir s'il y a de l'azote, s'il y a de soufre, s'il y a des halogènes. Alors, comment? On introduit dans un tube à essai une masse M d'un composé organique et une pièce de sodium métallique. On chauffe légèrement le tube. Quand le tube est chauffé au rouge, et le contenu du tube devient rouge, on le porte puis on le met dans l'eau distillée. Le tube est brisé.
مجرد ما نحطه بالاو ديستيلé le tube est brisé et une solution incolore S est ainsi formée. Tac. Si le composé contient de l'azote, l'azote est transformé en cyanure de sodium, NaCN. S'il y a du soufre, on obtient sulfure de sodium. S'il y a d'halogène, on obtient halogénure de sodium, NaX. فإذا إذا قال لي أستاذ جبنا هيدا الكومبوزي وحطينا معه الصوديوم وحصلنا على سيانور دو صوديوم، يعني هيدا الكومبوزي في بقلبه أزوت. إذا قال لي حصلنا على كلورور دو صوديوم يعني في بقلبه كلور، برومور دو صوديوم في بئر، إيودور دو صوديوم يعني في إي. صافا؟ واضح الموضوع؟ ايه استاذ. هالقد مطلوب مني أعرف إنه هو بيقول لنا أستاذ إنه حصلنا على كلورور دو صوديوم، فأنا من هون لوحدة لازم أعرف إنه في عنا سئل. لما خلصتي؟ بس دي يا أستاذ. خدي وقتك استاذ. استاذ مطولين بعدنا بالاول. بعرف استاذ. مسيو، وي مش لازم نعرف انه كيف طلع عنا سيانور دو صوديوم، انه كيف عرفنا انه لا سيانور لا دو صوديوم لا اصلا؟ لا لا. On continue؟ ايه ايه بس تخلصوا بتسكتوا مش بتقولوا خلصنا يا استاذ. هلا خلصت يا استاذ، هلا. بعرف. Les autres. Bien. L'estimation d'azote. Estelle, d'après l'estimation d'azote,
Voilà, je veux lire et après, on va voir qu'est-ce qu'il faut étudier. Dans un tube à essai, on ajoute 2 ml de la solution AS. La solution AS déjà préparée, nous 2 ml. Puis on y ajoute quelques gouttes d'une solution ferreuse un peu de plus, puis quelques gouttes d'une solution ferrique un peu de 3 plus. On chauffe directement le tube pour éviter la formation des hydroxydes ferreux et ferriques. هيدا كله استاذ مش شغلنا. Après le refroidissement, on ajoute quelques millilitres d'une solution acide. L'azote est transformé en ion cyanure, c'est un émoi d'une couleur bleue. فإذا كمان مثل ما هونيك قلنا إنه عندي cyanure de sodium، في اللي كمان عندي formation la couleur bleue. الفيروسيانور فيريك اللي هو Fe4 Fe5 مش مطلوب تحفظوه للكومبوزي، بس اللي عندي كولوراسيون بلو. اوكي، فاذا هيدا مين بكون في عندنا؟ الازوت. نكتبها يا استاذ. اكتبوها استاذ، بس ما في داعي نفوت بالديتاي. يعني اكثر شيء نحن بالديتاي بنحكي عن الكربون والهيدروجين، ما تكونش الصراحه، انا عم بعطيكم الصراحه. بس انه اكتبوها، إذا بحال رجعتوا شي نهار لدفتر الترمينال بتلاقوها مكتوبة عندكم إذا مرقت معكم بالجامعة. يلا أكيد لا يا عم استاذ. خلص. Après le refroidissement sir. يلا après le refroidissement, on ajoute quelques millilitres d'une solution acide. فإذا l'azote est transformé en ion cyanure. هلا كيف عم بيصيروا الرياكسيون comment؟ ce n'est pas demandé monsieur. قبل لما كنا ندرس صف البكالوريا كنت كاتبهم كل الرياكسيون كانوا مطلوبين للحفظ. نحن بهمنا بس بالكربون وبالهيدروجين نفهم الاناليز كاليتاتيف كثير منيح، بالباقي المهم نعرف نعمل كالكول كوانتيتاتيف. استاذ كفياني بلو دو بروس. C'est bleu de Prusse يعني couleur bleu إذا بدك très intense، اللون الأزرق الغامق العتم العتم. ميرسي خلصت يا استاذ.
OK. Les autres? ايه تمام. Bien. L'analyse quantitative, c'est la méthode de Djeldahal. Dans cette méthode, l'azote est transformé en gaz ammoniaque. فإذا استاذ نحن بكون معنا الأمونياك NH3. On prend l'ammoniac qui est une base et on fait le dosage en utilisant un acide. D'après l'équation NH3 plus H3O plus nous donne NH4 plus H2O. اكيد انتم بتعرفوا صرتوا كثير منيح انه على الايكيفالونس هلا ما خاصه بالبي اتش بس ككالكول النومبر دو مول de NH3 ça est égal au nombre de moles de H3O+ او اللي هي H+. Alors si on a la concentration de l'acide avec le volume ajouté à l'équivalence, on peut trouver le nombre de moles de NH3. Le NH3 هي عبارة عن وحدة N و 3H. Donc le nombre de moles de NH3 sur 1 رح يساوي le nombre de moles de N sur 1. Et comme ça, on peut trouver la masse de N et puis le pourcentage massique. بعد في عندنا استاذ الاستيماسيون الهالوجين وبنرجع بنروح على الفورمول امبيريك. وي مسيو. يعني هو مطرح السهم الازرق فينا نستعمل الهيد وفينا نستعمل اللي استعملناه انه من خلال ان للاشتراك ايجال ان للاش. ممكن انه حدا ما ينتبه انه ان اشتروا يعني هي وحده ان، لانه ممكن نرجع على الايكويشن الاساسيه اللي هي ان 2 بلس 3 اش 2 دون 2 ان اش 3. فالنومبر دو مول للان 2 بيساوي النومبر دو مول للان اش 3 سور 2. بس بدنا ننتبه الان للان 2 هي ماس ان 2 سور ماس مولير للان 2 يعني سور كومبيان 2 فوا ماس مولار للان. يعني داكور. فاذا بدنا ننتبه انه هي ذاتها بتطلع بالمبدا. يعني الماس مولير الماس دو ان دائما بتساوي الماس للان 2 حسب الرابور. يعني فينا ما نكتبها لهذه اللي بالمربع.
ايه استاذ اللي بيفهم انه الان اش تروا يعني هي ان واحد وتروا اش ايه بيعرف انه النوبر دو مول. ليش النوبر دو مول للان اش تروا بيساوي النوبر دو مول للان. ايه الحمد لله استاذ على نعمة لبنان، من خلال الكهرباء بتعرف الوقت. ايه الله لا يحرمنا من هالشغل. بس قال الحمد لله على نعمة من قطعة الكهرباء. ايه استاذ معكم. مين كان عم بيحكي؟ خلصنا يا استاذ. استاذ بدكم نكفي الحصة دغري او شو؟ ايه خلينا نكفيها دغري. طيب يلا كيف؟ بناخذ 5 بس نظهر، حنكفي بعد سلايد وبتظهروا بس ترجعوا تفوتوا استاذ بعد 5 مينوت، يعني بناخذ 5 مينوت دو ريبو، كمان بدنا نريح صوتنا. يلا خلصتوا هيدي الباج؟ ايه لي زوتر احسن ما تقول لي لا ما بعد. مش الحال استاذ. اوكي اهم شيء استاذ انه الكل يكتب وما حدا يقول الاستاذ بدوش يخلينا نكتب دخيلكم. يلا analyse qualitative l'halogène. Dans un tube à essai, on ajoute un échantillon d'un composé organique halogéné de masse MT, puis on le chauffe avec l'oxyde de calcium. Le composé est déterruit, يعني en présence de l'oxyde de calcium. هيدا الكومبوزي شو المقصود بديترويت؟ يعني décomposé. L'halogène est transformé en ion halogénure. فإذا هيدا الهالوجين الموجود بتحول لايون. اذا Cl بصير Cl-, Br Br-, I-. L'ion halogénure est testé par une solution de nitrate d'argent. بنحط solution de nitrate d'argent. شو بيصير عندنا؟ النيترات الارجون استاذ الايون ارجون Ag+ مع الهالوجين بيعملوا بريسيبيتي. عندي 3 رياكشن. اذا هيدا الهالوجين هو Cl-, يعني Cl وتحول ل Cl-, بصير في عندي فورماسيون لبريسيبيتي بلون. بيجي بالامتحان بيقول لنا انه عملنا كومبوزي اكس وعملنا له كومبوستيون اكسترا وافيك لو نيترات d'argent on observe la formation d'un précipité blanc. اذا من هو هيدا الهالوجين اللي بيعطي بريسيبيتي بلون مع الاجي ان 3؟ سي لو Cl. كلور. استاذ مش المهم انه عم تكتبوا ما عم تسمعوا، لانه في لكم ساعتها نقلوا هون من ضمن ما اشرح. فاذا هون استاذ بس يقول لي في عندي فورماسيون لبريسيبيتي بلون، لازم اعرف الرياكسيون انه Ag+ بلس Cl- تعطينا AgCl. اذا عندنا فورماسيون لبريسيبيتي جون كلير يعني AgBr. إذا عندنا فورماسيون لبريسيبيتي جون يعني c'est AgI. D'après ces réactions, on peut trouver quoi? اناليز كواليتاتيف L'halogène trouvé dans ce composé.
سافا استاذ؟ بعد يا أستاذ، يلا. بعدنا بالأول. يلا. طيب بدكم يعطيكم العافية أستاذ على الحصة. هي ساعة بنرجع، صاروا 10. بريك 5 minutes على 10:15 أستاذ. يلا.